يدنا شريف ملال السوين تاع la JSK خاطر وقبل هاد نهضر يدس دي زبانا نغدي وهران لاني مفرجن ويكشي من راه ومن بعد لو كذي تواوثن ديك نتصور دغا اثنتي نوالي لان وياض النظام وديك توطفن غير الحبس حبسنتنا كثوره يعني روحنا وين تميت ترى la JSK وغنرا غير يخامن السن غير ثمنات القبائل يدنا شريف ملال ما الا تسلض ازول مسا الخير فلاك. ازول لونيس شنو ازول لك les invités كلان دينا غوك les supporters la JSK دمالا. Voilà, مرحبا يسك سويت la JSK شريف ملال ذي تزواره وقبل هذا نهضر غف يمفرجن تربعت la JSK ذا شو يتسمغليك ذوين اذا تدرض ذوين اذا توالاض ذي وهران امشي كي تقفلن تربعت la JSK ذا امشي اذا ثورار خاص ما سيوت تنقيط اذا دوغال يعني تمني ما لو كان ثلاثة تنقيضين ذا شو الزمرة ديال في ثمانية خاص ما الا تندفير تعدى. دنينا لونيس دينا l'accueil a été chaleureux par les supporters دينا قلنا ديوا تقبلنا عند مليح مليح دوك نظام نروح 2 jours à l'avance باش نبريباري الماتش كنيلاق باش les joueurs dans de très bonnes conditions. ومن بعد دينا اينت le pauvre وهران ils ont donné اينت 3000 tickets les supporters دا وغنبدا ندو les supporters la JSK les tickets انا نروح ندعطس les supporters la JSK. من بعد y a un problème دينا كان une tribune تامشطو صافي دش من واحد 1800 1500 نداوي نظام ساعة les tickets وكشي من هذا نسحس فيه مليح مليح المسألة يوك دينا اوك بابا هناك جو كان le début du match هني نشكشم ياكل ما عاد يخدم نستنيها اين جان الا كان المشاكل entre دينا la police وكذا les supporters عند la police وتيتن مليح لان les blessés مليح زعما عندها طفن كا les supporters عندها كا حنا زين كا مازال sous mandat de dépôt كني مازال نعرفوا نجكا l'avocat on a fait l'intervention par le biais de والي تيزي وزو كنا نتزل باش كنا نصرحوا plus vite possible نتراجعوا سمعنا باش هذا عدينا الناس la semaine prochaine باش هذا عدينا devant le procureur. كني نخدم une pression sur الناس ال procureur. Justement. يسمع ياكي مازال دينا. ما الشريف من سوين ترى la JSK يثواشو يمولان ني المزينه قد يتوالين ام كانت تصمنض justement غف اين لا تخدمم يوكلوا تعطيلنا راه يوكلنا ديك من علي خمس نروحوا يوكلنا تبع ترى la JSK. كوني ثوان الناس الواجب نا نفادو كوني les supporters ماشي كان les dirigeants حاس مليح مليح الناس لا كاد يسولن في التليفون لا كاد غورنا لا نزعم روح sur place وهران مول تقلقنا مليح مليح الناس نكوني اقانا contact كنا تفن الناس avocat كنا تفن يوك اي لأن دينا ديوها la prise en charge totale وين شتاكي كنا تتفن ميز نتسرح سياسة لحد كاين فاز نتسرح نسماني كاع انا نخدم زعما نخدم نسوال l'intervention الوالي تيزي وزو باش الناس نتسرح avant الحد زينا يتجن نسحس مليح مليح نقبل نشتاقي توحق les supporters اذا نخدم الخدمة نعطي نستاذن جات ندينا les abandonnés وكي كسنيني l'avocat نخدم مثلا ال comité noir ils ont engagé un avocat اسنيني عطيت الصحة كوني toujours انا en contact permanent لا كذا وكذا قلنا دينا قبدنا ديوان. ذا شو سنسبوبن يعني ذا شو سنسبوبن ذلوم شو خمن يمفرجن على JSK وكنا نطفن لنا يا درا خمن شوالات. شاكينيا لونيس d'après les supporters نزني زعما وسن la police نساو حال la police صح qui les a provoqués صح وكاين شحال les tickets ما نلقاش من داك الشمنا على الصدام لا كيديو les tickets 80,000 من بعد la fin يكشم ناس نعكس ذلك التراب مليح مليح يعني تنفرط تنفرط وتنقبلها تلقى في les supporters نولي لا تولي الفوتبول تولي اشو يضران ديالنا ديال البوج تولي. Justement. اقرا كان ديال لي مازال عطوس الحوايج ديال اشني même les supporters لا العقل كان الا قرات déplacer en masse كي بصح la JSK elle a pris une grande dimension mais لا كنت كنيا توايا كينا لقاتنا كنيا في النحراس تيك النظام on va s'organiser mieux خير بحس ما كان عند 1000 tickets لا كان 1000 tickets كان 1000 personnes 500 personnes. باش نروح 5000 10000 ال déplacement نستفد عني ولا شو ديران اطاس يكشمان اطاس يكشينا بدا عني كان les supporters blessés الناس نيروزان. ايه justement. En tant que الناس on a toujours condamné la violence les stades, l'équipe adverse, même les présidents exemplaires, même nous il a une collaboration باش كان سيسي لك الشغل باش كان on va inciter à la sportivité, au fair play. إلا الماتش يلعب كان sur le rectangle vert, إلا les supporters des galeries إلا قادرين exemplaires. ان شاء الله نسوي toujours à la sagesse. ان شاء الله عزيزتي ديتي لي واش تلاقي. Justement ما الشريف من ما نولي ذاك اين خدمن در خطيات تسوفون در خطيات ثاكارا les sanctions لحساب ني سالن ذاك ني كي تيفوض عفاني ذاك غراندي البرج دي ثمانية كتر المول ديال الجزائر ثمانية huis clos ديال الفضنا كويني كان بالحسابات الخطيه ذا غنتديريم تيديفون فلاسن غف تربع ثاكي غف تربع ثاكي البرج الكماليس اشو توالد ذاك نتوالد ذاك ني كيت الا شي طحن الخلاف اين يقدر سطيف ثورا مازالوا دفيغ ترى الخطيات تيم قرانين تربع la JSK تواوت ديالنا دي سطيف. نكوني الناس ملاح مليح زاد شو جاني شتاكي لو كان دي ستيف كان ستيف خمسة انا ست مليلين huis clos بالك on va éviter اني دي درام دي اني دي درام ديال البرج parce que نظر كان نخمم une sanction parce que deux poids deux mesures. الا يوان يخدم la loi كنيشي هوا الا يوان دا جديد ويسينا هذا جديد مكدنيني هذا جديد بالك على الفوتبول مسيو بن حمادي عندها نوثني مسيو بن حمادي وثنت حقانت مليح مليح بصح on condamne les violences هاكي mais لا قاعدين deux poids deux mesures لا pour tout le monde, même la JSK ما تغلط سكا الا كتخلص يكون ان شاء الله نتوضا كان واش تاكي نساول toujours les supporters la sagesse. Les supporters يقبلنا الخساره يقبلنا نبقى كاين خام ماشي ديال ال stade عندها c'est un spectacle, c'est un loisir. عندها ثورا les familles تسات الا كان un exemple de civisme وياض النظام. Voilà اد نفاس كوان شتاكي خاطر كي تسوجا مي ثمليلي تاكي دي دوني ترى la JSK ديالين مير ترى CSC ودوك انا نوفمبر تيزي وزو à domicile تيكلتينا يدرا سي ثورة تهجيماس خاطر يوم تبيتا يسوع الميزان نظنا la JSK كثورة يبدا شي تيطوحك نقارن وسيرم نطمع اماري مفرجن ولا غاف la JSK les automatismes يبدا كثورة تسوغال دي ثرفات امك تهجيم ثمليلي ثاكي مثال ترفات السي يدرا ربح سي وربح. لكن لونس الحقيقة on a repris les entraînements d'un qui personnellement avec les joueurs. On vient de terminer la réunion avec le staff technique نتاع مليح مليح اللي تاكي بالك ديري ديري الحاجه تجديد السمانه قالت لنا على supporters نتفغ العقل قد بدني نزار شنو خدام نزار سنين نلحو ما ولاش y a aucune personne indispensable دي la JSK ساعه 22 23 joueurs ما خص نسينا خص ثلاثه نحسب la JSK toujours le même objectif نلعب toujours joue pour la gagne, même ند le premier objectif toujours c'est le maintien, mais ان شاء الله les supporters اللي فاهمني الحاجه بليك لان les dirigeants, staff technique نونيك ديسيدي نونيك زان ذا شو خدمان نو سيت pour un projet الا كان الدون يدنا راني لا خاص محسسني la manipulation parce que لا طاس la manipulation طاس les intérêts نكس يمدنا ندهني غاو الحال مليح مليح عطاس الحوايج نبدل مازال نزيار ومازال تزيار فيها بزاف. ان شاء الله pour l'intérêt de la JSK سنيني كان الا كان دوكلوس pour que on va réaliser les objectifs تاع CS كوساكي. Voilà سيني مسلين كان شريف ملال اهاث غفيذ اذا كنت دي قبلن ذي ثمدينة وهران خاطر تجميل تنسن تمقران تشادين فلاسن. شنينا كان عطيت الصحة مليح مليح لاني الصراحة مليح مليح مثوالي ذي وهران شني les supporters يقلان يحملن تاع la JSK قال لك انا شحال هي لاني الصراحة مليح مليح لاني غادي في ال courage encore نخدم في الشهر باش نصفرحك les supporters عندها مالان. Voilà ولا نقالو بلا شك تيغري ينفرج la JSK خاطر تيميتا ديالي دي وزو. كان سنيني غادا سن contre ال CSC عاوننا la jeune équipe غادا سن ماس mais toujours لا كان les exemplaires سني exemplaires اولا كسكا ولا كي نديري اصلا تبدا تتست les familles على الستاد الا كان un exemple الا قافوش ديك فوس pour انا نوض وين السلام. بالك il va y avoir des changements سمانه كي باش نصفى العقل نكني toujours l'intérêt de la JSK تمزوج.